دری کارانی ربلکار ممتاز زہرا بلوچ ءَ گوشتگ کہ کینیڈا ءَ بھارت ءِ نیمگ ءَ چہ یک سکھ ءِ ٹارگٹ کلنگ افسوسناک اِنت۔ بھارت دہائی ءَ چہ جنوبی ایشیا ءِ ٹارگٹ کلنگ ءَ ہوار اِنت۔ ہفتہ وار میڈیا بریفنگ ءَ چہ ربلکار ءَ گوشتگ کہ بھارت ءَ جون 2021 ءَ لاہور ءَ ناشرکاری ءِ کاروائی کتگ۔ سال 2026 ءَ بھارتی رائی کمانڈر کلبھوشن یادو دزگیر کنگ بوتگ۔ بھارتی کمانڈر ءَ پاکستان ءَ ناشرکاری ءِ کاروائی ءِ اعتراف کتگ۔ دری کارانی کارگس ءِ ربلکار ممتاز زہرا بلوچ ءَ گوشتگ کہ پاکستان ءِ ناشرکاری ءِ کاروائیانی ہوار بوہگ ءِ ڈوزیئر دیگ بوتگ۔ نیویارک ءَ سائیڈ لائنز ءَ بھارتی قیادت ءَ چہ اداروکیں مزن وزیر انوار الحق کاکڑ ءِ گند ءُ نندگ ءِ گمان اِنت۔ دری کارانی کارگس ءِ ربلکار ءَ کہ صدر ءِ گشتانک ساڑینتگ ءُ گوشتگ کہ ترکی ءَ ہر وہدی جامو ہور کشمیر ءِ بابت ءَ پاکستان ءِ موقف ءِ حمایت کتگ۔ اداروکیں مزن وزیر ءَ نیویارک ءِ تر ءُ تاب ءَ یک کسانیں ڈلے ہوار بوت۔ ایرانی صدر ءَ گوں گند ءُ نند ءِ گمان اِنت۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ پاکستان مسجد اقصی ءِ سرا انوکیں جارحیت ءِ مذمت کنت۔ امریکہ افغانستان ءِ واستہ ہاسیں نمائندہ ءِ وزیر خارجہ ءِ گوستگیں شپ ءَ گند ءُ نند بوتگ۔ افغانستان ءَ امن ءُ ایمنی ءِ جار ءُ ہال ءُ باہمی تاوان ءِ سرا گپ بوتگ۔